سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو. ھي تڪرار ھي تڪرار. رحيمه، جي تون نه مون سان ساٿ ڏين ته مان نواب خان جو اهڙو خاص ماڻهو ٻڌي کڻي اچ ۽ ان کي ساٽو ڏينداسين نه ته پاڻ ئي نواب خان مجبور ٿي ويندو. ان مٿان نه اسان زور وڌايوسين ته هو پاڻ ئي مون سان مان هٿ ڪڍندو. توکي اجازت آ، وڃي مير جي هر شرارت ۾ تون ان جو ڀاڱي ڀائيوار ٿيء. مان توکي نه جهليندس. پر جيڪڏهن مير سان گڏجي مون طرف تون ڪنهن ڏوهه جي ارادي سان آئين، ۽ مون کي پڪي ثابتي ملي ته بخشڻ ياد رکجانء، توکي منهنجي قهر کان ڪو به بچائي نه سگهندو. موسيٰ منهنجي خلاف ڪو به قدم نه کڻندو ۽ منهنجي ڪنهن دشمن سان ملي ڪري منهنجي خلاف ڪا سازش نه ڪندو. ته پوء مون سامهون ويهي موسيٰ ڀلي سائين تي هٿ رکي مون کي اعتبار ڏئي ٿو ته مان سڀ ڪجهه درگذر ڪرڻ لاء تيار آهيان. ٻڌاء مير ته ڇا تون موسيٰ کان اعتبار وٺي ڏئي سگهين ٿو؟ ظالم واقعي طاقتور آهي پر ان جي اڳيان هي بهاول جهڪندو ته ڪونه نه. بابا، موسيٰ به نه جهڪيو، ان جو انجام تنهنجي سامهون آهي. عزت جي موت کي قبول ڪندس پر ظالم جي اڳيان ڪڏهن به ڪونه جهڪندس. سوپ سيريل تڪرار تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪيو اسان جو YouTube channel Sindh T V H D drama.